منهنجي شادي ڪرائي. تنهنجي شادي ائين روئڻ وارو ٿيندي ڇا؟ هي جيڪو ٻي مائي وٺي ٿو نه، اها مون کي وٺي ڏي ڀاء. اهو ڇا ٿو. بابا هاڻي اڄ رڳو مان چانهڙي پي موٽي پيو اچان. هر هڪ گهٽيء ۾ دولن جا واڄٽ هيا. جنهن گهٽي مان گذران پيو، ان گهٽي ۾ سائين ڀت جو ديڳ چڙهيو پيو هو. معنيٰ شادين جو پر سيزن آهي، صفا ڇتو سيزن. بابا اهي نصيب وارا آهن نه، تنهنجو نصيب ئي ڪونهي ته پوء ڇا ڪيون؟ مان شيطان جي گهر ڄائو هوس ڇا؟ ائين ئي سمجهه نه. ابو ها تون شيطان نه آهين، تون ڀلو آهين. مان شيطان، تنهنجو نصيب ئي اهڙو بابا، جتي وڃون ٿا نه ڪر، هائوڪار ته آهي ئي ڪونه. چون ڇا ٿا آخر لعنتير چوڻ ڇا ٿا چاهين ڇو نه ڪر ٿا ڪن بابا اهو ئي ٿا چون ته اهو نڀاڳو ڪمائيندو گل رات جو اسان جي ڇوڪري بک مري ويندي تون اڳي ئي چئي پنين ٿو. هڙي.